شابس پٽ، هل ملتان مان گفٽ آئي آهي. انشاء الله اڃا ته ٻچڙو آ رڳو پيار تي سڀ ائين ڪهندو ڪهندو مخالفن کي بس هڪڙو پيارو چٽ. شابس ته گهمڻ تنهنجو پنهنجو گهر آ، وڃڻ جي ضرورت ڪيڏانهن ڪانهي ڪا. رنا! او رنا! نڀاڳي ڪٿي آهين؟ مري وئين ڇا؟ پاڻي کڻي آ جلدي. رنا! ايڏي دير ڪئي، ڪٿي آهين؟ ڇا آهي دانهون پيو ٿو ڪرين؟ پاڻي ٿو پيار، تون خدمت ڪر، ڏس ڪڪڙ مليو آ ملتاني گفٽ. ها نوٽ ڪمايو خدمت ٿو ڪيان. تون پٽ پاڻي پي، اها به ڏنو اٿمئي ڍڪڙو. اگهڻ بک تي پاڻي پيو ٿي آنٽرائي وٺي ويو آ، جلدي ماني کڻي آ. ڪو آهي نه ڪو مون پچائي آ. ڪٿان وئي ماني؟ رن ڪم جي ناهي، رن ڪم جي ناهي. ٻيو سڄو رن تون پاڻ به کائي وڃين. اهو به الزام مون تي. گهر ۾ سامان ڪونهي اهو به الزام تون مون تي ڏي ته مان به کائي وڃان. اڄ مان وڃان ٿي پنهنجي مائٽن. اڙي رن رو نه رو نه مائٽن ڏي نه وڃ. اتي وري ڇا پڪي پئي ٿئي ڇا؟ تون هلي وئين ته مون کي وري ماني ڪير کارائي ڏيندو؟ تون اوڌر سوڌر تي اٽو وٺيو ڪم ته ڪيو ويٺي آهين. خير آ خير آ. مان اڌاريون به ڪيتريون وٺان، هاڻي ته پاڙي واريون مايون ماڳهين مارين ٿيون. توکي ڇا آهي، تون ته نڪريو وڃين گهرئون. نه ڪم جي ناهي ر نه ڪم جي ناهي. اوڌر به ڪونه ٿي وٺي سگهين. اهو به هاڻ ڪم مون کي ڪرڻو پوندو ڇا؟ اڄ ئي وري ڇا ٿيو؟ ادا وري ڪو نئون کيل مچايو آ ڇا گهر ۾؟ پڇيس. ادا ادا مان هن رن مان ڦاسي ويو آهيان بابا. نه ٽائيم تي ماني ٿي ڏي، نه ڪو ڪپڙا ٿي ڌوئي، نه ڪو گهر جو ڪم ٿي ڪري، سڀ ڪجهه مون کي ٿو ڪرڻو پئي بابا. ادا وڏا وري به الزام ڀاڄائي تي. تون به ته پنهنجا پرڪار سڌا ڪر نه. شوق به ڪبا آهن. ڪڪڙن جا شوق مان به ڪيا زندگي ۾ پر ائين ته ناهي سڄو ڏينهن تون ٻاهر هوٽلن تي ويٺو آهين. گهر ۾ نه اٽو لڀي ڪونه کنڊ لڀي ڪونه ڪير ڪندو؟ اهو مان ڪري ڏيان ڇا توکي؟ مان پنهنجا ٻچا سنڀاليان يا تنهنجو جيڪو آهي سو گهر هلايان؟ تون وري منهنجا ٻچا ڪيئن پاليندين بابا؟ ڇا ڪو مان ڪو نڪمو آهيان ڇا؟ مون ڪڪڙ آندو آهي ملتان منجهان اجهو ٿو ميل رکان. پوء به نوٽ ئي نوٽ، ڪجهه ٿئي پوء به نوٽ ئي نوٽ هوندا. راشن پاڻي ايڊوانس وڃي رکندس گهر منجهه. ٿورو رن کي صبر ئي ڪونه ٿو اچي. وڏا وڏي ٻچن جي سنڀال ٿو ڪرين. اڙي اها خبر اٿئي پنج ڏينهن تون ميڙ تي نڪري وئين توکي اها خبر ئي ته پويان ٻچڙن جو ڇا ٿيندو. ننڍڙا ٻچا رات جو آيس ته ڀاڄائي مون کي روئي دانهن ڏني ته ٻچڙا ويلي تي ويٺا آهن. ٻيلي ڪجهه خيال ڪر خيال ڪر. مان ننڍو آهيان، مون کي چوڻ مناسب نه ٿو لڳي، پر ٻيلي مون کي ننڍڙن ٻچڙن تي رحم ٿو اچي، ڪجهه خيال ڪر. تنهنجي ڳالهه مون کي سمجهه ۾ اچي وئي آهي. توکي صبح ٿيڻ تي وڃان ٿو ڪيلي جي مزدوري ڪرڻ. پوء جڏهن ميل جو ٽائيم آيو، پوء ڏٺو ويندو. ها، مون کي نه ٿو لڳي ته هي مزدوري تي ويندو. ڀاڄائي، تون دلجاء ڪر. ادا کي سمجهايو آهيان، اگر منهنجي سمجهه ۾ نه سڌريو نه پوء الله ئي سڌاريندس. ٺيڪ آهي مان هاڻ هلانء ٿو مون کي تڪڙ آ. ادو به چريو ٿي ويو آهي تنهنجي چوڻ تي. ها سائين اسان سڀ چريا آهيون پر تون سياڻو آهين. چڱو چڱو مٿو ٿي کائين. هڻي ڏنڊي کان ته مٿو ڦاڙي ڇڏين. اسان ڪو ڀاڙيا آهيون ڇا ڪمائينداسين ڪونه ڇا؟